خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاندا 2016-يىلنىڭ ئاخىرلىرىدىن باشلاپ كەڭ كۆلەملىك ۋە خالىغانچە تۇتقۇن قىلىش ھەرىكىتىنى باشلاپ، مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا تۈركىي مىللەتلەرنى يىغىۋېلىش لاگېرلىرى ۋە تۈرمىلەرگە قامىدى. ئەركىن ئاسىيا رادىيوسى مۇخبىرىنىڭ تېلېفون زىيارىتىدىن مەلۇم بولۇشىچە، 2017-يىلى غۇلجا ناھىيەسىنىڭ مازار يېزىسىدىكى سەككىز مەسچىتتىن ئالتىسى چېقىۋېتىلگەن. 2017-يىلى بۇ مەسچىتلەردىكى ئىمام، خاتىپ، مۇئەززىن ۋە قانۇن ۋەكىللىرى بولۇپ 70چە مەسچىت باشقۇرۇش ھەيئەت ئەزالىرىدىن 50 نەچچىسى كېسىۋېتىلگەن. 50 ياشتىن تۆۋەن ئاياللارنىڭ بېشىغا بىر قېتىم ياغلىق ئاتقانلىقى بايقالسا، 24 سائەت تۇتۇپ تۇرۇش جازاسى بېرىدىغانلىقى ئۇقتۇرۇلغان. تۈركىيەدىكى بىر ئۇيغۇر بالىسى يىغقان پۇللارنىڭ ھەممىسىنى يەر تەۋرەش رايونىدىكىلەرگە ئەۋەتىدىغانلىقىنى ئېيتقاندىن كېيىن، بۇ سىن ئىجتىمائىي تاراتقۇلاردا كەڭ تارقىلىپ، زور ئالقىشقا ئېرىشتى. تۈركىيەنىڭ 10 ۋىلايىتىدە تەۋرىگەن ۋە 13 مىليون 500 مىڭدىن ئارتۇق كىشىگە بىۋاسىتە تەسىر قىلغان يەر تەۋرەشتىن كېيىن ئىزدەش، قۇتقۇزۇش ۋە ئىنسانپەرۋەرلىك ياردەم خىزمەتلىرى داۋاملاشماقتا. تۈركىيە ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا سەپەرۋەرلىك پائالىيەتلىرى ئېلىپ بېرىلماقتا. بىر ئۇيغۇر بالىسىنىڭ يىغقان بارلىق پۇللىرىنى ئاپەت رايونىغا ئەۋەتىدىغانلىقىنى ئېيتىشى ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقاپ، ئىجتىمائىي ئىنكاسلارنى قوزغىدى. ئامېرىكا ھاۋا بوشلۇقىدا خىتاينىڭ بىر گاز شارى ئېتىپ چۈشۈرۈلگەن بىر ھەپتىدىن كېيىن، ئامېرىكا كۈرەشچى ئايروپىلانىنىڭ كانادادا نامەلۇم بىر ھاۋا جىسىمنى ئېتىپ چۈشۈرگەنلىكى ئېلان قىلىندى. بۇنىڭدىن بۇرۇن بولسا، ئامېرىكا دائىرىلىرى جۈمە كۈنى ئالياسكا شتاتىدا ئۇچۇۋاتقان بىر جىسىمنىڭ ۋەيران قىلىنغانلىقىنى بىلدۈرگەن ئىدى. ئاقساراي باياناتىدا ئۈچىنچى جىسىمنىڭ ئېتىپ تاشلىنىشىنى ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ۋە كانادا باش مىنىستىرى جانسون ترۇدونىڭ بىخەتەرلىك ئەندىشىسى سەۋەبىدىن تەستىقلانغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. كانادا باش مىنىستىرى ترۇدو كانادا ئارمىيەسى جىسىمنىڭ قالدۇقلىرىنى يىغىدۇ ۋە تەھلىل قىلىدۇ، دېدى. ياپونىيە ھۆكۈمىتى خىتاي دېڭىز ئارمىيەسى كۆزىتىش پاراخوتىنىڭ ياپونىيەنىڭ جەنۇبىدىكى دېڭىز تەۋەلىكىگە كىرگەنلىكىنى خەۋەر قىلدى. ئىگىلىنىشىچە، خىتاي ھەربىي پاراخوتى ئاگاھلاندۇرۇلغاندىن كېيىن رايوندىن ئايرىلغان. ياپونىيە ھۆكۈمىتى دىپلوماتىك يوللار ئارقىلىق خىتاي ھۆكۈمىتىگە بۇ دەخلى تەرۇز قىلىش مەسىلىسىگە بولغان ئەندىشىسىنى بىلدۈرگەن. گېرمانىيەنىڭ دۆلەت ئىچى ئىستىخبارات ئورگىنى خىتاي جاسۇسلۇق ھاۋا شارىنىڭ ئامېرىكا ئاسمىنىدا پەيدا بولۇشىدىن كېيىنكى ۋەزىيەتنى باھالىدى ھەمدە خىتاينىڭ جاسۇسلۇققا ئۇرۇنۇش قىلمىشى ھەققىدە ئاگاھلاندۇردى. دۆلەت ئىچى ئاخبارات ئىشلىرىغا مەسئۇل فېدېراتسىيە ئاساسىي قانۇننى قوغداش ئىشخانىسىنىڭ باشلىقى توماس خالدېنۋاڭ گېرمانىيەدە خىتاينىڭ جاسۇسلۇق ھەرىكىتىنىڭ كۈچىيىشىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى ئېيتتى. تۈركىيە دۆلەت رەئىسى رەجەپ تايىپ ئەردوغان تۈنۈگۈن ئەسىرنىڭ ئاپىتى دەپ تەسۋىرلەنگەن قەھرىمانماراشنى مەركەز قىلغان يەر تەۋرەشتىن كېيىن تۈركىيەگە كەلگەن قاتار ئەمىرى شەيخ تامىم بىن ئەل سانى بىلەن كۆرۈشكەن. ئىگىلىنىشىچە، قاتار ئەمىرى شەيخ تامىم قەھرىمانماراشتىكى يەر تەۋرەشتىن كېيىن تۇنجى بولۇپ تۈركىيەنى زىيارەت قىلغان دۆلەت رەھبىرى ئىكەن. تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇشئوغلۇ يەر تەۋرەشتە ئەڭ ئېغىر ئاپەتكە ئۇچرىغان رايونلارنىڭ بىرى بولغان ھاتايدا تۈركىيەگە زىيارەتكە كەلگەن گرېتسىيە تاشقى ئىشلار مىنىستىرى نىكوس دەنتىياس بىلەن بايانات ئېلان قىلدى.